حزاب سمايت نبر أبونا خنو الكلناسي قويتنا نملخنا بحينا يسوع كريستوس أو سماي بتشا يزركب أم دايركبن ما رديو هلنا أيخونا كم مدربونا زبالة أسلس قبرلنا ويدما كم مدربونا زبالة أسلس خونه سافسي نايزخونه يخون عارك وحاو زفلا يكون يخل يقرأ زبلالو أملاخي يقرأ خلال أيو إلو من كسسمات كن فهلوا نابرر ويدما أقرأ هاللوا እናጉዌት ከኮነት መጽና በውልጅነት እንወርሳ ወይ ድማ ሰማያዊ ትርስትና ስለዝኾነት ትምጻ መንግስት ከይልናዮ በደልና ገና ይቅረበለልና نحنا ንዝበደልና ይቅረ ክንብል እንታይልናሲ ምትህላኽ ዳ ይኸውንን ይቅረበለልና نحنا ይቅረ ክንብል ስም ወላዲነትካ ስም ተወላዲነትካ ስም ሰራጺነትካ ተፈልዩ ይገለጸልና ህድግ ለነ አበሳነ ወጊጋየነ بدلنان جيجانان يقربللنا أبسا مالت بفلتة نصرح حاتياتي وجيجاينا خاني جيجانا بلاي فلتة نصرح حاتياتي كلتو بفلتة بلاي فلتة نصرح حاتياتي يقربللنا مالتي فتنا أكلت مكان مكرس جانا مكرا نفس مكرس جام مدرخونا نرخ والسقايو مكرا نفس دما سيدان كفتنا كله وحدياتنا دمنا وسيرنا أدخلنا سلازي نحلاس نعملخنا تايلو لنا كاز فتنا زي ويدما كما كراسكا كما كرا نفسي صورنا أدحننا أبونا زبا سمايات كندي مسرة حسابات هلو نبي نخير السمايات نبر أبونا سمكاي قدس منقصات مزا بسم أب وولد ومنفس قدوس أحد أملاك آمين حدا أملاك بزخنا بأب بولد بمنفس قدوس سم أبا بزلخمو محرات سلام فقرني بزحركم تعنا هبلي لما عنتي زمانات زي سعر ومستر ممران لك أو أنتي طيبان كتكوك درسوا زي خلو عبي صلوت نواهم نبرينا زون وداسي مريم بدقامي قاشا غيرنا قابيزنا لنا مساء أخوينا صلوت زي نواهم نبرينا غزافير مساخم يخون مسانا خنو وداسي مريم قال خمس أخي نقعد هنصنعك صبو لما عنتي بزعبا أبونا زبا سمايات زبحر عبي صارت نعرف سلسلة لمرنا يقلل نجارك مثلنا يخلي خون جن زماننا زي صار ومستر قويتنا كم جيرنا خنسأل خمسة لنا زلينا كله أبوشت أكاتيتو كم زيلكم سألي يرزحنا تأزازون زخانة هارات يوحنس ندك مزمرت خمسة مهرم صارت كم زمهرم سي نسخون كميلنا خنسأل خمسة لنا مهرنا بزور ومسرت كم زيلكم سألي يلو كمم أبيلو كمر أبيلو زلينا نقول كله أكاتي تذهبنا صورت أهونا ذا سمعت يبحر اسكي تجئزن ترجم تقرنيا مبريء النار أنا نخرستي أهونا ذا سمعت أب وانجيل ماتيوسن أو وانجيل لوكاسن زركب صلوتيو كأهونا ذا سمعت كلنا نفلتوينا كنبلع كنتي سفر لنا قرات كنقبر نتصليوينا أو وانجيل ماتيوس ما أعرفش الدشة كابتر تشعتك ساعة 10 كم أول أو وانجيل قدوس لوكاس نعرف 10 كقدر خلتك سأقدر أروح كقدر خلتك سأروعته بسافر تجاري إركا نفتقرينيا حدا بحدا نترجمنا نخير مو أما جار الشخاء تناي تقرينيا لسان كم يخون كم زخن نرى مش أو نزل سمايت مجمع لكن كنا بتشز أو نزل سمايت أو سمايت نبربونا حزاب سمايت نبربونا خنو الكلناسي قويتنا نملخنا بحينا يسوع كريستوس أو سماي بتشا يزركب أم دايركبن ما رديو هلنا أيخونا كم مدربونا زبالة أسلس قبرلنا ويدما كم مدربونا زبالة أسلس خونه مدربونا بقصفات ولدنا صوافات في تبلعنا جعبينا كود من بيت مرتي لأخنا تاني حد ما أمريت الله تورسي ورسنا رستي مدرا ورستي هبنا أما ترشد ما موت يسألنا سما بونا دما بركاتي ولدنا بركات مالت بركي بزخانة منفس زخانة ولدنا سجا ودمو يبلعنا أما ترشد ما عباي زخانة منقسة سمايات ويدما زي حلف منقسة سماياتو يورسنا زي أب سمايات التنبر أبونا نكلناسي عبي نجرنا نزارب زلنا مهناتو كابز مدراوي أبوس فله إمبر أب سمايت رايز ركب مالتنا يكونن أم مدرنا أب سمايت ركب جن كابز سجاوي مدراوي أبوس فله كله زجبرنا كله زخيلنا كله زخيل أملاخ لنا كنور كلنا لذي أبونا زب سمايت زل أب سمايت تنبر أبونا زبل ترجم يهلو مبرهون كم مراتل يتقدس مكة
ናብ ትግርኛ ትርጉም ድማ ስምካ ይቀደስ። ስምካ ይቀደስ ማለት ኣብ ክልተ ክንምድቦ ንኽእል ኢና። ስምካ ይመስገን ማለት እዩ። እቲ ካልኣይ ድማ ስም ወላዲነትካ፣ ስም ተወላዲነትካ፣ ስም ሰራጺነትካ ተፈልዩ ይገለጸልና። ኣብዚ ምስጢረ ስላሴ ኣሎ ማለት እዩ። ምስጢረ ስላሴ ብኣካል ብግብሪ ሰለስተ እዮም፣ ብህልውና ብባህሪ ብመለኮት ድማ ሓደ ኣምላኽ ሓደ ፈጣሪ ሓደ እግዚአብሔር ኢና ንኣምን። ስለዚ ኣብ ስላሴ ውሽጢ ኣብ ወልድ መንፈስ ቅዱስ ኣለዉ። ናይ ኣብ ወላዲነትካ፣ ናይ ወልድ ተወላዲነትካ፣ ናይ መንፈስ ቅዱስ ሰራጺነትካ ተፈልዩ ይረዳአና። ስለዚ ምስጢር ስላሴኻ ንፍለጥ ንረዳእ እዮ ማለትና እዩ። ስምካ ይቀደስ። ቀጺልና ትምጻእ መንግስትከ ናብ ትግርኛ መንግስትኻ ትምጻእ መንግስትኻ ትምጻእ ክንብል ከለናሲ መንግስተ ሰማያት ክንፈህልዋ እናበረረት ወይ ድማ እግሪ ሃልዋ እናጎወየት ከይኮነት ትመጸናሲ ብውሉድነት እንወርሳ ወይ ድማ ሰማያዊት ርስትና ስለ ዝኾነት ትምጻእ መንግስቲ ከይልናዮ ማለት። ስለዚ እሳ ከይኮነት ትመጸና ንሕና ሞይትና ምስ ተሳኣና እንረኸባ ርስቲ ወይ ድማ ዓባይ መንግስተ ሰማያት እያ ማለት እዩ። ስለዚ እስኻ ኣቦና ንሕና ድማ ውሉድካ ካብ ምዃን ኣይተውፀና በዚ ዝምድና እዚ ጸኒዕና ክንነብር እሞ እታ መንግስትኻ ክንወርሳ ክነኣትዋ ንማለት ደሊና ኢና። ጽቡቕ ንቐጽል። ቀጺልና ወይኩን ፈቃድከ በከመ በሰማይ ከማሁ በምድር ናብ ትግርኛ ክንትርጉሞ ከለና ፍቓድካ ከምቲ ኣብ ሰማይ ዝኾነ ከምኡ እውን ኣብ ምድሪ ይኹን ማለት እዩ። ፍቓድካ ከምቲ ኣብ ሰማይ ዝኾነ ከምኡ እውን ኣብ ምድሪ ይኹን ማለት ሲ ኣብ ሰማይ እንታይ ፈቒዱ ተልና መላእኽትሲ ቅዱስ ቅዱስ እናበሉ ከመስግንዎ ከም ዝፈቐደሎም ንሕና እውን ኣብ ምድሪ ኮይና ወይ ድማ ብሂወት ሃሊና ቅዱስ ቅዱስ እናበልና ክነመስግነካ ወይ ድማ በረከትካ ክንካፈል ርድአና ወይ ድማ ሓግዘና ፍቐድልና ማለት እዩ። ቀጺልና ሲሳየነ ዘለለ ዕለትነ ሃበነ ዮም ናብ ትግርኛ ነናይ ዕለት ምግብና ሎማ ሃበና። ነናይ ዕለት ምግብና ሎማ ሃበና ክንብል ከለና ሰለስተ ምግብታት ኣለውና። እቲ ቀዳማይ ምግቢ ኣብ ምድሪ ኮይና እንበልዖ ምግቢ እዩ። ካልኣይ ክቡር ስግኡን ቅዱስ ደሙን እዩ። ሳልሳይ ድማ ቃል እግዚአብሔር። ስለዚ እዞም ሰለስቲኦም ነገራት ሲ ኣይተስእነና መዓልቲ መዓልቲ ሃብና ማለት እዩ። ዘለኣለም ሃበና ኣይትኽልአና። ጽቡቕ። ኣብዚ ግን ብጣዕሚ ብዝገርም ኩነታት እንታይ ድዩ ገዝ መጽሓፍ ቅዱስ ኣብ ማቴዎስን ኣብ ሉቃስን ተጻሒፉ ተሰኒዱ ዘሎ ግእዝ ኣቡነ ዘበሰማያት ምንም ኣፈላላይ የብሉ። እዚ ብጣዕሚ ዝገርም ነገር እዩ። ኣብ ኣምሓርኛ ግን ኣብ ማቴዎስን ኣብ ሉቃስን ኣፈላላይ ኣሎ። ኣብ ትግርኛ እውን ኣብ ማቴዎስ ተጻሒፉ ዘሎ ኣብ ሰማይ ትነብር ኣቦናን ኣብ ሉቃስ ተጻሒፉ ዘሎ ናይ ኣፈላላይ ኣለዎ። እዛ እንታይ ዝበልክያ ነናይ ዕለት ምግብና ሎሚ ሃበና እትብል ኣብ ናይ ኣምሓርኛ ኣብ ናይ ትግርኛ ኣፈላላይ ኣለዎ። ኣብ ናይ ትግርኛ ሕዚ ናይ ዕለት ምግብና ሎሚ ሃበና ይብል ማቴዎስ። ኣብ ናይ ሉቃስ ድማ ናይ ዕለት ምግብና በብዕለቱ ሃበና ይብል። ናይ ዕለት ምግብና በብዕለቱ ሃበና። ግእዝ ግን ንኽልቲኦም ታጌርዎም ኣሎ ኣሳኒዎም ኣሎ። ሲሳየነ ዘለለ ዕለትነ ሃበና እዮም ኢሉ ነናይ ዕለት ምግብና ሎሚ ሃበና ኢሉ ተርጊሞ ኣሎ ሞ ጽቡቕ ተተርጊሞ ኣሎ። እቲ ትግርኛ ትርጉም ምስቲ ግእዝ ብጣዕሚ ዝተናበበ እዩ። ስለዚ ነናይ ዕለት ምግብና ሎሚ ሃበና ተባሂሉ ይትርጓም። ጽቡቕ ንቐጽል። ቀጺልና ህድግ ለነ አበሳነ ወጌጋየነ በደልናን ጌጋናን ይቅረበለልና። አበሳ ማለት ብፍልጠት እንሰርሖ ኃጢአት እዩ። እቲ ግእዝ አበሳ ይብል አበሳነ ወጌጋየነ ይብል። ትግርኛ ግን ትግርኛ ድማ በደልና ወጌጋየነ ከዓኒ ጌጋና ብለይ ፍልጠት እንሰርሖ ኃጢአት ሲ ክልቲኡ ብፍልጠትን ብለይ ፍልጠትን እንሰርሖ ኃጢአት ሲ ይቅረበለልና ማለት እዩ። ህድግ ለነ አበሳነ ወጌጋየነ ማለት በደልናን ጌጋናን ይቅረበለልና ተባሂሉ ይትርጓም። ተአበሳ በደል እዩ፣ ትጌጋ ድማ ጌጋ እዩ። አበሳ በደልና ፈሪጥና እንገብሮ እንትኸውን እቲ ጌጋ ዝበልከ ድማ ከይፈለጥና ብስሕተት እንገብሮ። ወላ ቦታትና እኮ ስሬት ክብና ከለው ብምፍላጥን ብዘይምፍላጥን ዝገበርኩሞ ይቅረ ይበልኩም እዮም ዝብሉና። ዝገርመካ ኣብ ማቴዎስ ወንጌል እንታይ ዝብል በደላችን ይቅር በለን በደልና ይቅር በለና እዩ ዝብል ኣብ ማቴዎስ። ኣብ ሉቃስ ድማ ኃጢአታችን ይቅር በለን እዩ ዝብል። ኣብ ትግርኛ ድማ ኃጢአትና ይቅር በለና እዩ ዝብል። ስለዚ ግእዝ ግን እንታይ ገይረሎ አበሳነ ወጌጋየነ ኢሉ ክልቲኡ ብሓደ ተገይርዎ ጠሚርዎ። ስለዚ ኣብ ማቴዎስን ኣብ ሉቃስን ድማ ተመሳሳሊ ጽሑፍ ኣለዎ ማለት እዩ። ስለዚ እንታይ ተባሂሉ ትርጉም ዝበለጸ ይኹም ኣብ ትግርኛ በደልናን ጌጋናን ይቅር በለልና ተባሂሉ ክትርጎም ይኽእል ማለት። ጽቡቕ ንቐጽል። ከመ ንሕነኒ ንህድግ ለዝኣበሰ ለነ
نحنا ون نزبدلنا يقرأ خنبل ካልአይቲ ድማ ንሕና ንዝበደለና ይቕረ ኸምን ንብለ ክንብላ ንኽእል ኢና ኣብዙን ኣፈላላይ ኣሎ ማለት እዩ ኣብ ማቴዎስን ኣብ ሉቃስን እሳ ፀንሒካ ብርሃርሃ እሞ ንሕና እውን ንዝበደለና ይቕረ ክንብል ማለት ሲ ንኣና ንዝበደለና ዝኾነ ተበዲልና ንኣና ሲ ይቕረ ክንብለሉ እሞሲ ስኻለ ይቕረ በለልና ስለዚ ሰብሲ ናይ ዝኾነ ይኹን ዓርኩ ወሓው ዝተፈላለዩ ክኾን ይኽእል ይቕረ ዝብለሉ ኣምላኸ ይቕረ ክብለሉ እዩ ኢሉ እዩ ማለት እዩ ከመ ንሕናኒ ንህድግ ለዝኣበሰለና እዩ ዝብል ንሕና እውን ንዝበደለና ይቕረ ክንብል ንህድግ ለዝኣበሰለና ንሃድግ ለዝኣበሰለና ኣይኮነን ዝብል እና ከም ዝተርጎምክዮም ንሕና እውን ንዝበደለና ይቕረ ክንብል ተባሂሉ ይትርጎም ኣሎ ኣብ ኣማርኛን ትግርኛን ግን ኣብ ማቴዎስን ሉቃስን ኣፈላላይ ኣለዎ ኣብቲ ገሊኡ በደላችን ይቅር በለን እኛም የበደሉንን ይቅር እንደምንል ይብል ኣብቲ ካልእኛ በደላችንን ይቅር በለን እኛም የበደሉንን ይቅር እንድንል ይብል ኣማርኛ ኣብ ማቴዎስን ሉቃስን ድማ ኣፈላላይ ኣለዎ ኣብቲ ኣምሓርኛ መጽሓፍ ቅዱስ ኣብ ናይ ትግርኛ መጽሓፍ ቅዱስ ድማ ሕዚ ኣብ ዘሎ ናይ ትግርኛ መጽሓፍ ቅዱስ ክልቲኦም በደሎም ይቕረ ከም እንብለሎም ኢሉ ክውን ድርጊት ይዘምጽእ ይቕረ በለልና ንሕና ይቕረ ከም እንብለሎም ይቕረ በለልና ኣብ ኣምሓርኛን ትግርኛን ብሓደ በደልናን ጌጋናን ኣይብልን ኣብ ማቴዎስ በደልና ይብል ኣብቲ ኃጢአትና ይብል ኣብቲ በደላችን ይብል ኣብቲ ኃጢአታችን ይብል ግእዝ ግን ኣብ ክልቲኡ ኣብ ማቴዎስን ሉቃስን ኣበሳነ ወጌጋየነ እዩ ዝብል ናይ ግእዝ ማእኸላውን ንኽልቲኡ ኣጣሚሩ ዝሓዘ ምዃኑ በደልና ጌጋናን ዝብል ይውሰድ ንሕና እውን ንዝበደልና ይቕረ ክንብል ዝብል ግን ኣብ ናይ ኣንደምታ ወንጌል እንታይ ይብል መስልኪ ዋ በደልና ጌጋና ይቕረ በለልና ንሕና ንዝበደልና ይቕረ ክንብል እንታይልናሲ ምትህላኽ ዶ ይኸውንን ይብል ይቕረ በለልና ንሕና ይቕረ ክንብል ምትህላኽ ዶ ኣይኸውንን ምክንያቱ ከምታ ዝበልካ አንተወይ ሰብ ይቕረ ዝብል ንዝበደሎ ይቕረ ዝብል ጎይታ ይቕረ ክብለኒ እዩ ኣነም ዘጥፈኽዎ ዝበደልክዎ ነገር ኣለኒ ይቕረ ክብለኒ ኢሉ እዩ ይብል ንዝበደሉና ይቕረ ከም እንብለሎም ዝብል ቃል ድማ ሓደ መጽሓፍታ ይብል ዋ ንሕና ይቕረ ከም ዝበልናሲ ይቕረ በለና እንተይልና ሰብ ንኣምላኽ ኣብነት ኣርኣያ ዶ ኣይኮነን ንሕና ይቕረ ኢልናሲ ይቕረ በለና ምባልሲ መርኣያ ምሳሌ ዶ ኣይኮነን ሰብ ንእግዚኣብሔር እግዚአብሔር ኩሉ ግዜ ይቕረ በሃል እዩ በዝኾነ በዚ ግን ትግእዝ በደልና ጌጋና ይቕረ በለልና ንስኻ ንሕና እውን ንዝበደሉና ይቕረ ክንብል ንሕና እውን ንዝበደሉና ይቕረ ክንብል ዝብል ሕዙውን ኩሉ ግዜ ንሕና ይቕረ ኢልና ናብ ጎይታ ክንቐርብ ከም ዘለና ጎይታኻ ኩሉ ግዜ ይቕረ በሃላይ ከም ዝኾነ ዘረድእ እዩ ዝብል ሓሳብ ተወሰና ጽቡቕ ኢና እታ ናይ ትግርኛ ትርጉምስ ምስ ትግእዝ እንታይ ዝኾነ እዩ ዝተናበበ እዩ ማለት ንኽእል ንቐጽል ኢታብኣነ እግዚኦ ዝተመንሱት ኦ ጎይታ ናብ ፈተና ይተእትወና ትርጉም ከሎ ኦ ጎይታ ናብ ፈተና ይተእትወና ናብ ፈተና ይተእትወና ማለት ድማ ፈተና ኣብ ክልተ ይምቀል መከራ ስጋና መከራ ነፍሲ መከራ ስጋ ኣብ ምድሪ ኮይና ንረኽቦ ስቃ እዩ መከራ ነፍሲ ድማ ሰይጣን ክፍትነና ከሎ ብሓጢአትና ድማ ናብ ሲኦል ክንኣቱ ከለና እዚኦም ክልቲኦም ፈተና ይበሃል ስለዚ ንሕናስ ንኣምላኽና ታይሎ ኣለና ካብዚ ፈተና እዚ ወይ ድማ ካብ መከራ ስጋ ካብ መከራ ነፍሲ ሲ ሰውረና ኣድሕነና ቀፂልና ድማ ኣላ ኣድሕነና ወባልሃነ እንኩሉ እኩይ ካብ ክፉእ ነገር ኩሉ ኣድሕነና ሰውረና እምበር ካብ ክፉእ ነገር ኩሉ ኣብ ምድሪ ከም ንሪኦ ክፉእ ነገር ይኹን ኣብ ሰማይ ካብ ንረኽቦ ክፉእ ቅፅዓት ናይ ሲኦል ክኸውን ይኽእል ናይ ገሃነም እሳት ስለዚ በቃ ካብ ኩሉ ክፉእ ነገር ሲ ኣድሕነና ሰውረና ማለት እዩ ጽቡቕ ኣብዚ ሕጂ ጽቡቕ ተተርጊማ ዘላ ሕጂ ኣላ ኣድሕነና ወባልሃነ እንኩሉ እኩይ ታግእዝ ኣላ ኣድሕነና ወባልሃነ ኢላ ክልተ ቃላት ሒዛ ኣላ ኣድሕነና ሰውረና ተባሂላ ካብ ክፉእ ነገር ኩሉ ኣድሕነና ሰውረና እምበር ዝብል ተተርጊሙ ኣሎ እዛ ኣብዚ ኣድሕነና ማለት ካብ ዝበፅሐና ክፉእ ነገር ኩሉ ካብ ዝበፅሐና ካብ ዝኣተናዮ ፈተና ኣድሕነና ማለት እዩ ልክዕ ከም ሰለስቱ ደቂቅ ናብ ሓዊ ዝኣተውዎ ከም ወዲ ሓፍቶም ዳንኤል ናብ ኣንበሳ ከም ዝኣተውዎ ጎይታ ከም ዘድሕኖ ምድሓን ይበሃል ባልሃነ ድማ ሰውረና ድማ ገና ኣባና ክበፅሕ ኣባና ክወርድ ካብ ዘሎ መከራ ዘይረኣናዮ እስኻ ትፈልጦ እንታይ ገበረልና ከልለና ጋርደና ሰውረና ሕብአና ማለትና እዚ ካብታ ግእዝ ትውሰድ ከለያ
أمناي أمارينيان أمناي تغرينيان أمزح قدوس كنري خلنا جن كلتي بحرت أمير يركبن ويدما ككفو نجر هو عدنا ننجي عرفنا نطرح حنبر بالهالنا أيتأتون صورنا أيتأتون ولا تتغرينياون عرفنا يزبلنبر صورنا زبل يلن تجهز جن نخلتيو أميرو عرفنا وبالهالنا يلو أميرو ولا مو ككفو نجر كله عرفنا صورنا برزبت ترجم مستجهز مسح قدوس مستخل زي النبلة والسنابة يوم على تيو قتلنا دما سمزياك يأتي منجز هايل وسهات لعالم عالم منجسينات كأيامو حيلن كورن مسكانان نزل عالم عالم نأخايخون تا منجس سياسي نات كايا موسي حيلي كبري مسكانا زي حلف قتلناتي نأخايخون إلنا لنا مالتي سلازي بحافة شحجي مسجانا أنا هو لنا مو أبونا زب السمايات أبونا زب كندي مسرة حسابات له نبي نخير أبونا زب السمايات حمشته مسرته ونقرأت له قدامي هيمانوت ويدما أمنت أيوة هيمانوت وإمنت قلت لنا زخير أبونا زب السمايات أب سمايتنا برابونا سي هيمانوتي ويدما أمنتنا أو أب سمايتنا برابونا رسول زورسنا ذهبنا الله إننا أمن ابنتي تقوله أبو لنا فنيو فتاري أمنا خطر حيكون أبو بمنفذ ولدنا رسول ذهبنا زحلونا يلكم إيمان عبي بقى قويتهون ولودي دقي كفلنا زودي كفلنا زاغوالي كفلنا أمون مقبار تايزي ابنت هيمانتي صبو كالاي دما تسفا مالت إن تسفو نجار خوينو تنسى منجستها منجستا تا منجستي نحنا نا منجستا سمايت كم نخدسي نفلت أوسي بتسفى نخدينا إنا إلنا حزان لنا مالت أو سلازي تسفى خلنا نكلم حجز منجس سمايت نورسينا نايزل العالم كاب كساب زي بالله منجس سمايت كاموت تنسينا دحر تنسي ونسيفو تنسي موتان كم زولنا يو كاموت كنت تنسينا دحري دما زي تخلف منجستو صنعتي منجستو ناي قويتانا ناي تابونا أو نزل العالم مسؤو مستم قدوسانو كنبرينا مبال عبي تسفاي تمزع منقصك تمزع مبال صبو سالساي دما فقري نقرنا حدا مصلاي مالتي حدا مصلاي مالت أنسي نزخونه سب مصلاي وينما زخونه سب نأيه مصلاي مالتي زابنت بدلنا نجيجانا يقرب لنا نلمبر بدل جيجاي يقرب لنا يخونن مزلنا خال عكاتيتنا نقول لا تناسي دق خيا ينامو بدلنا جيجانا يقرب لنا كفو نجر كله سورنا حول كله بمنفس حاوي زخونه بمنفس حفتي زخونت حبير يصلله مالتي زين تاي بحال فقري بحال كلاي فقر خا أنت قلت لنا يخيل كم تعانتو زبالكيو بدل يقرب بحال زي فقري نزبدل إني حاوي نزبدلت إني حفتي يقرأ كل اللي خلقه وين ما كل اللي خلقه فقري يهرئنا أو تخكل ما لازم مساعد زر حبك كيف كركاسي زي تري أبو خاميته فكر يبل يوحنا سامل أخته أو نغز راعيد ما تحتنا خطايو هدق لنا عبساني الكامل زلي بدلنا نجي قانانس يقرب لنا إلنا تحتي لنا كنتسلك خلنا ما حج أنس أباسي بدل إيه مالسي تحسنا أيوة حج قال يوم وأنت هدلنا وأنت هدبدي ليه وما نكشد قتيل إيه زي تعبيتي نحنا نريون بحسب بهاليو بنبي بجابير النجار بدل حدث بزح يومه بدلنا حدثنا يقرب لنا مبال تايزي تحتنا بدلتينا السخاجل محرايخ نحنا أبستينا السخاد ما حيوائخ مبالزي طيب تحتنا إذا نصهر قلنا مالت لذي أو نزول السماء زم حموش نجارات أمنت تسفى فقري كمون حمشيتي دما صالوت الشيء صالوت كنت صالوت دما يتابع عنا جزء أوستر سوتينا مثلا كاكفو نجار كله صورنا إحنا نايلنا مثلا فتنا يتأتونا كابزل صالوت تايلو كفو نجار كله سخات فلتا ما تشام نحنا زرزيرنا زي خبص حني نعين بلن ورا وتاجن كله يفلتا يمو كفو نجار كله عرحنا صورنا عرحنا وبالحنا تجز بتعمي صبوي تقرنيات ترجم لما بتعمي جلاسي تخانة مالتي زي حزلنا حجي بحافشة تمر بالكستي بتقرنيا أبسمة تنبر أبونا بالناس
ኣብ ሰማያት ትነብር ኣቦና ስምካ ይቀደስ መንግስትኻ ትምጻእ ፈቃድካ ኣብ ሰማይ ከም ዝኾነ ከምኡ እውን ኣብ ምድሪ ይኹን ነናይ ዕለት ምግብና ሎሚ ሃበና በደልናን ጌጋናን ይቅር በለና ንሕና እውን ዝበደለና ይቅር ክንብል ኦ ጎይታ ናብ ፈተና ይተእትወና ካብ ክፉእ ነገር ኩሉ ኣድሕነና ሰውረና እምበር መንግስቲ ናትካ እያ እሞ ሓይልን ክብርን ምስጋናን ዘለዓለም ዓለም ንኣኻ ይኹን ኣሜን ኢልና ብትግርኛስ ንጽር ኣቢልና ብጽር ኣቢልና ክንጸልይ ንኽእል ኢና ማለት እዩ ብናይ ጉባኤ መንፈስከ ብናይ ጉባኤ መንፈስ ማለት ኣብ ናይ ሕብረት ክኸውን ይኽእል ኣብ ናይ ቤት ትምህርቲ ሰንበት ክኸውን ይኽእል ኣብ ናይ ቤተሰብ ባሕሪ ክጸልዩ ከለዉ ድማ ከም ትልክዕ ንብሎ ዝነበርና እስኪ نبلا ذا أفسمعت تنبر أبونا سالم سايت بتون ندعي حجزك تخينا صبو أو حجزني بحرنا الشيء أفسمعت تنبر أبونا سمكاي كدس منقصات مزا فقر كاف سماي كم زخونة كم وين مدريخون نعلت مقبنا لهم هابنا بدلنا نقيقانا نقرب لنا نحنا وين زبدلنا يقرخ نبل أو قويتا نفتنا يتتونا كاكفو نقر كلو سرورنا سورنا نبر منقستينات كايامو حيدن كبرن مسكانان نزل عالم عالمنا أخيخون آمين إلنا كنسألنا خيرنا لازم بصح حكزي عم بيت مرسنبات أو قبائات عم محبرات أو نزبات سماعات إنا نرزل لنا في الله عبزي كبابنا مالتنا إذا خلنا مدلو تتجرنيا مستجئز تنابيبون تسناسيلون استترجمايو نلوات زي ترجم دما عبزي مداي أكوتيت أفترنا مصحف مزمور أما جمرة بتقام بمبرهرة تنتصيرو تقاميت الله مداي أكوتيت كم بوا يخوري يوم مالتيو لذي كابحث جميرنا زي تجرنيا نتصيرنا كنسألي نخيرنا مالتيو كبرات تخاتلتي مدبنا لما أنتي تزامنها زي سعر ومستر كم زيلكم تسأليو زبل تأزاز ناي سماع أبونا أو سماع تنبر أبونا زبل تسألوت زحازو تحسهم تجهز بتخكل ناب تقرنيا كم سترجمن زحازو مبرهن مس وداسي مريم كوينا نواخ ما بينا نيرنا بزحكم نجارات كم زرخاكم رو تسفان جبر أبزغز لما بسلام القدوس جبريل الملاك زبل حاتتا مس مبريون ترجمون مستجهز تنابيبو نواخم خنبرينا حسابكم رؤيتكم أبصحنا تسألنيكم سلسلة دامسكمنا أبى بزرلكمو محرات سلام فقرني بزحلكم لو مين يسألوت جزئيو مستخونتات أو سمعت تنبر أبونا إلنا ندقنا خنمهر نحناون أو إلنا بزر على دمسي كنسألي بزاقات عمي كلا وفتو እግዚአብሔር مسخم يخون محرات سلام فقرني بزحلكم وسبها لإግዚአብሔር ولا رأيتو دنقل ولا مسكالو كور آمين